السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، تساں ݙیہدے پیو میرا پیج وکھرا ولاگر تے یوٹیوب the channel وکھرا ولاگر۔ دوستو، سفر کرݨ تہاکوں پتہ ہے میرا مشغلہ ہے، تے وسیب وی ݙکھاوݨ میݙی مجبوری ہے، میݙا جذبہ ہے، جنون ہے۔ اے جیڑھا میں علاقہ تہاکوں ݙکھیندا پیاں، جناح کالونی، تحصیل جتوئی، ضلع مظفر گڑھ دا علاقہ ہے۔ اے خوبصورت وسیب ہے، خوبصورت علاقہ ہے، ٻہوں ہی پیارا تے من موہݨا علاقہ ہے۔ اے جیڑھے تساں وسیب ݙیہدے پیو، فل HD دیہاتی ماحول ہے۔ ہک علاقے دا، وسیب دا اے چھوٹا جیہا شہر ہے وے۔ اے جیڑھا تساں ݙیہدے پیو، ٻہوں ہی پیارا تے خوبصورت جیئں ہوندن نا علاقے دے، وسیب دے خوبصورت چھوٹے چھوٹے چوک تے دیہاتی چوک، اے وی ایویں ٻہوں ہی پیارا چھوٹا جیہا چوک ہے وے۔ خوبصورت ہووݨ دے نال نال اینکوں ڈھیر سارے علاقے لڳدن۔ اے جتوئی دی تحصیل اچ آندے علاقہ، ٻہوں ہی پیارا ہے۔ اگر تساں خیر پوروں آوسو تاں تقریباً کوئی 15 کلومیٹر دی دوری دے اتے علاقہ ہے۔ اگر جھڳی آلے کنوں آوسو تاں تقریباً کوئی 4 توں 5 کلومیٹر دی دوری دے اتے ہے علاقہ۔ میرے کوں ایویں محسوس نہ پئے 4 توں 5 کلومیٹر دی دوری تے۔ اگر تساں دوستیں کوں پتہ ہوسے تاں تساں رائے ݙے ݙیسو۔ میں کیونکہ فرسٹ ٹائم آندا پیاں ہیں علاقے دے وچ، اڳوں سامݨے آبادی ٻہوں زیادہ ہے، ہو سڳدے جھڳی آلا ہووے تے سفر تھوڑا ہووے، میں زیادہ ݙس ݙتا ہواں 4 کلومیٹر۔ تے اتھاؤں دے ونڄ تے وی تہاکوں مناظر ݙکھیسوں۔ اے جیڑھا تساں ݙیہدے پیا وے علاقہ، جناح کالونی ہے۔ میکوں ٻہوں خوبصورت نظریے اے وسیب تے خوبصورت علاقہ نظریے، میں اپݨا کیمرہ ول کڈھیا۔ میں کہ اے چیز تاں لازمی ݙکھاوݨی چاہیدی ہے، کیونکہ ساݙا کم ہے علاقہ ݙکھاوݨا، وسیب ݙکھاوݨا، خوبصورتی ݙکھاوݨا۔ اگر اے خوبصورتی نہ ݙکھائی ہوسے تاں ولا کوئی فائدہ کائنی۔ ٻہوں ہی پیارا تے خوبصورت جیڑھے مناظر ݙیہدے پیا وے تساں جناح کالونی دے ہن۔ میکوں جہاں تک لڳدے جو وے سامݨے جھڳی آلا آ ڳئے۔ میکوں لڳدا ایویں ہے، ول وی ہا بستی جھڳی والا، بستی جھڳی والا اے سائن بورڈ تساں ݙیہدے پیو سو، اے سامݨے آ ڳئے۔ اے سامݨے سائن بورڈ لڳا کھڑے جھڳی آلے دا۔ تے اندر ول ونڄ تے تہاکوں ݙکھیندوں مناظر۔ اے والا ساݙا ہکو ولاگ دا ٹوٹا تھی ڳیا، جناح کالونی دا وئی تے جھڳی آلے دا وئی، اے مکس تھی ڳیا۔ دوستو جیئں محبتاں ݙکھیندے وے تے اونویں محبتاں ݙکھیسو، بڑی میکوں خوشی تھیندی ہے۔ کجھ دوست ڈھیر ساریاں ریکویسٹاں کیتی پن، کمنٹ کیتی پن جو وے ساݙا وسیب ݙکھاؤ، ساݙا علاقہ ݙکھاؤ۔ میں ہک بندہ ٹوٹل نہیں ݙکھا سڳدا علاقے، میݙی وی مجبوری ہے، سوری۔ تے اے جیڑھا تساں ہݨ علاقہ ݙیہدے پیو، اے آ ڳئے وے جھڳی آلے دا، بستی جھڳی آلا لکھیا کھڑا۔ ہݨ پتہ ہے، اے چھوٹا جیہا میݙے خیال ہک شہر ہے۔ جے جیڑھا وی ہے تہاکوں ݙکھیندے پیوں، انشاءاللہ تہاکوں پسند آوسے۔ جیئں ݙوجھے ولاگ میݙے تہاکوں پسند آندن۔ تہاݙیاں کمال محبتاں ہن جو تساں ہک میں ناچیز کوں تساں اتنا سپورٹ کریندے وے۔ تقریباً کوئی 200K تک میݙی ویڈیو ویندی کھڑی ہے، 300K تک وی میݙی ویڈیو ویندی کھڑی ہے۔ اے جھڳی آلے دا علاقہ ہے وے، میݙے خیال ہے وے جھڳی آلا جیڑھا مشہور ہے، اے جھڳی آلا ہے وے۔ ایندے نال پتݨ وی لڳدے۔ اگر تساں علی پوروں آوسو تاں میݙے خیال ہے کوئی 10، 12 کلومیٹر دی دوری ہے۔ اگر تساں ایݙوں خیر پور کنوں آوسو تاں ایݙوں وی 8، 10، 12 کلومیٹر دی دوری دے اتے علاقہ ہے۔ بچپن دے وچ میں آیا ہم علاقے دے وچ۔ اتھاں ساݙے خان تھی ڳئے، توقیر خان بربرا، سردار محمد خان بربرے دا ݙوہترا۔ اللہ بچایا بچو خان مشہور ہا اتھوں دا۔ اے انہاں دا وسیب ہے، انہاں دا علاقہ ہے۔ بچپن اچ آیا سے، ٻہوں پراݨی ڳالھ ہے، کم سے کم 20 سال پراݨی ڳالھ ہے، جیڑھی تہاکوں میں ݙسیندا پیاں۔ جیڑھا تساں ݙیہدے پیو علاقہ جھڳی والے دا ہے۔ ماشاءاللہ ڈھیر سارا، میں تے سمجھے میں یہ چھوٹا موٹا علاقہ ہوسے، لیکن ڈھیر سارا یہ علاقہ ہے، ٻہوں ہی خوبصورت علاقہ ہے، خوبصورت وسیب ہے۔ بارش دا موسم ہے، بارش تھئی پئی ہے زور دی۔ یہ بس سٹینڈ ہے جھڳی والے دا۔ سیالکوٹ دیاں بساں کھڑیاں، کراچی دیاں بساں کھڑیاں۔ جھڳی والے دیاں، جھڳی والے دا اے اڈا تساں ݙیہدے پئے وے تے اے بساں جیڑھیاں کراچی، سیالکوٹ، اے سارا اتھوں کر نکلدیاں۔ ٻہوں ہی پیارا شہر ہے۔ میں تاں آکھے چھوٹا موٹا ہوسے، لیکن اے ٻہوں وݙا شہر ہے۔ ایندا بازار وی ݙکھیندوں اگر ہو سڳدے ساکوں۔ نال پہلے تاں اڈا نہیں مکاݨے چاہندا پیا۔ بارش تھئی پئی ہے، کیونکہ بارش دے وچ ہر علاقے دے وچ اے چیزاں ہوندیاں رہندین، گپݨ شپݨ ہوندی رہندی ہے۔ ایݙے وی ماشاءاللہ اے تاں ٻہوں تکڑا ہے۔ میں تاں آکھیں اے چھوٹا موٹا علاقہ ہوسے، لیکن تے ٻہوں وݙا وسیع علاقہ ہے، وسیع شہر ہے۔ جھڳی والے دا ماشاءاللہ بڑی ترقی تھی ڳئی ہے۔ ݙیکھو سئیں، آبادی تاں ودھݨی ہے۔ ماشاءاللہ۔ چس چود سرائیکی بھراوو، جیڑھے ٻاہر کھڑے وے یا ایں ملک دے اندر وے، جیڑھے پردیس کھڑے وے، ݙیکھو، تہاکوں میں وسیب ݙکھیندا رہ وینداں۔ جنہاں جنہاں علاقہ ہوئے ول کمنٹ کریسے، کمنٹ اچ حاضری لویسے ساکوں۔ اے تحصیل جتوئی اچ آندے اے علاقہ۔ اے میرے خیال ہے کونسل وی ہے اے۔ دوستو، جتنا وی پیارا علاقہ ݙیہدے پئے ہاوے، اے سارا جھڳی والے دا ہا۔ اے گورنمنٹ گرلز ہائی سکول جھڳی والا۔ بس آندی پئی ہے سامݨے، شادی خیل۔ اے پتہ ہے کراچی چوں آندی پئی ہے یا کتھوں آندی پئی ہے۔ کیچڑ سٹیسے، اساں تھوڑا جیہا کھڑ ویندوں سائیڈ تے۔ علی پور دا پچھاں انہیں کنوں۔ علی پور کیڑھا رستہ ویسے؟ پچھ گھن، اتھاؤں ٻہہ تے پچھ گھن، اݙے کݙے ویندا پئے۔ اساں ونڄݨا ہا دوستو علی پور، تے رستہ پچھے سے، اے لنک روڈ ݙسیے نے ساکوں۔ او ہک آکھنے جتوئی ویندے تے ہک اے ویندے جیڑھا ہے علی پور، تے اے ݙسیے نے ساکوں جو بھئی اے علی پور ویندے۔ ماشاءاللہ شہر وݙا سارا ہے۔ اساں تاں آکھے ایئں چھوٹا موٹا ہوسے جھڳی والا، لیکن ماشاءاللہ آبادی دے لحاظ نال ٻہوں تکڑا شہر ہے۔ گپݨ فل تھئی پئی، ساݙے کیتے دعا منگسو جو بھئی اساں خیر خوشی نال اپݨے وطن تے پڄ ونڄوں تے اے جیڑھی گپݨ ہے ہیندے کنوں وی بچ ونڄوں، ڈھہوں نہ، کیونکہ بارش تھئی پئی، بارش دا ݙیہاڑن، موسم ابر آلود ہے۔ بارشیں ݙسیے نے ترے چار ݙیہاڑے ساݙے جنوبی پنجاب دے وچ۔ تے تساں دعا کریجو اساں خیر خوشی نال اتھوں ہی گپݨ اچوں نکل ونڄوں۔ بقایا ہر پاسے ایہو حال ہوندے جݙݨ بارشاں ہوون۔ کوئی اے نہیں جو بھئی نویں ڳالھ ہے، ساݙے علاقے دے وچ صرف بارش تھئی ہے تے موسم ایئں تھی ڳئے۔ نہیں، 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 ہر پاسے ہوندے۔ اے ویندے پیوں اساں علی پور والے پاسے۔ دوستو، میکوں ݙیسو اجازت، میݙے یوٹیوب چینل وکھرا ولاگر کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں دبا چھوڑیسو جو نیکسٹ آوݨ والیاں پیاریاں پیاریاں ویڈیو تہاݙے تک پہنچدیاں رہ ونڄن۔ اللہ حافظ۔